تربت ءِ اولی مزنیں پروجیکٹ بزاں کہ تربت مال ءِ نام ءَ زانگ بیت۔ تربت مال ہچ تعریف ءُ ستا ءِ محتاج نہ اِنت۔ تربت مال ءِ توکا لیب ءُ گوازی ءِ جاہ، یک نرسنگ ایریائے پہ لیڈیزاں، یک سینمائے، یک مسیتے پہ زالبولاں گندگ ءَ کئیت۔ وتی زراں بجائے ڈن ءَ جنگ ءَ تربت مال پروجیکٹ ءَ بجن ئے ءُ وتی باندات ءَ شاگان کن ئے۔ دیر مکن ئے، جہل ءَ داتگیں نمبراں گوں ہمراہداری بکن ئے۔ منتوار۔ مال آف تربت بلوچستان ءِ جدید ترین مال اِنت، انشاءاللہ بنگا اِنت ءُ 3 سال ءِ پروجیکٹ اِنت۔ 2025 ءَ تک اے پروجیکٹ انشاءاللہ کامیاب بی۔ گراؤنڈ پلس 5 فلور ءِ سرا اے مال بنگا اِنت۔ گراؤنڈ فلور مئے بنگا اِنت 20 فیٹ ءِ سرا ہائٹ ءَ، جو کہ مئے پریمیم فلور اِنت۔ ایشی ءِ توکا 10 فٹ ءَ تک مردم یا مئے کلائنٹس وتی شاپس ءَ استعمال کت کناں، باقی 10 فٹ ادا اسٹوریج استعمال کت کناں۔ ٹھیک ہے، پریمیم فلور اِنت، گڑا ادا ما اسٹوریج ءِ بھی سہولت داتا۔ ایشی ءَ رند ہر فلور 12، 12 فیٹ ءِ سرا اے بنتگاں۔ اے مئے مال لوکل گورنمنٹ، میونسپل کارپوریشن اور سول ایوی ایشن اپرووڈ اِنت۔ 100 فیٹ ءِ مارا ہائٹ ءِ اپروول رستہ اشتگا۔ اور اے فلور ءِ توکا نوں ما گراؤنڈ فلور ءِ سرا سے انٹرنس ءِ ما راہ داتا۔ مین ایئرپورٹ روڈ ءِ سرا، اے مئے مین ایئرپورٹ روڈ اِنت، جو کہ منتا، اے لنک روڈ اِنت کہ مئے سائٹ ءِ کشا اِنت، جو کہ مئے سائٹ ءَ کارنر سائٹ بنائینت۔ گراؤنڈ فلور ءِ مین انٹرنس مئے 30 یا 32 فیٹ ءِ ہائٹ ءِ سرا اِنت، گلاس ڈور اِنت۔ یک انٹرنس مئے پیداک اِنت لنک روڈ ءِ سرا۔ لنک روڈ ءِ انٹرنس ءَ پد مئے یک پارکنگ اِنت، بیسمنٹ ءِ پارکنگ۔ ٹوٹل ما چار پارکنگ دیگا، 450 گاڑی ءِ پارک کنگ ءِ ایٹ اے ٹائم ما فیسلٹیز دیگا اشتگا۔ ایشی ءَ رند سیمی مئے کہ انٹرنس اِنت، اے مال آف تربت ءِ بیک سائیڈ ءَ ما یک دگہ انٹرنس ما کتا، جو کہ مئے مال ءِ گراؤنڈ فلور ءِ ہر دکان ءَ روڈ فرنٹ اور انٹرنس فرنٹ بنائینت۔